حضرات، جس طرح تسی احباب اعلان سماعت فرما چکے ہو کہ انشاءاللہ الرحمن ابھی اپنی اس جامعہ مسجد عابدہ حبیب میں عظیم الشان فقید المثال سالانہ دوسری حمد و نعت منعقد ہو رہی ہے، جس دے اندر پاکستان دے مشہور معروف نعت خواں تشریف لا رہے ہیں اور خصوصی خطاب وعدے دی شان خطیب پاکستان حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب حافظ اللہ تعالی بیان ارشاد فرمان گے۔ تمام اہل اسلام کو، اہل علاقہ کو شرکت سے بھرپور اپیل کی جاتی ہے مسجد میں تشریف لے آئے تاکہ پروگرام کا آغاز شروع کیا جائے۔ اب ہم اپنے پروگرام کا آغاز تلاوت کلام پاک سے شروع کرتے ہیں۔ میں تلاوت کلام پاک کے لیے دعوت دیتا ہوں اسی مسجد کے طالب علم حافظ محمد احمد، وہ آئے تلاوت کلام پاک ارشاد فرمائے۔ حافظ محمد احمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ آج دی عظیم الشان فقید المثال
دوسری سالانہ محفل حمد و نعت جماعت اہل حدیث و پاک یوتھ لنک کے زیر اہتمام انعقاد پذیر ہے۔ جس طرح پچھلے سال آپ نے اس محفل کو کامیاب کیا ہے، دعا تک دل جمی سے بیٹھیں اور ہر مہمان کی حوصلہ افزائی کے لیے اس کو داد دیں، سبحان اللہ، ماشاء اللہ، تاکہ ہر مہمان کی حوصلہ افزائی ہو اور اس مسجد سے ایک یادگار لمحات لے کر وہ اپنے گھروں کو جائیں۔ الحمدللہ آج کی محفل حمد و نعت کا آغاز تلاوت قرآن مجید سے ہو چکا ہے۔ میں شروع میں ہی دعا گو ہوں، ماشاءاللہ حاجی داؤد صاحب اور محترم جناب محب العلماء محمد راشد صاحب، ان کی محنت کاوشیں پچھلے سال بھی رنگ لائی، ایک سال ہو گیا الحمدللہ تمام نعت خواں یاد کر رہے ہیں۔ اس بار بھی مثالی محفل حمد و نعت رہنی چاہیے۔ الحمدللہ تلاوت قرآن مجید سے آغاز ہو چکا ہے۔ ہمارے ننا منا نعت خواں محترم جناب بلال عبد القیوم صاحب، ثنا خان مصطفیٰ، مداح رسول عربی محترم جناب محمد بلال عبد القیوم صاحب تشریف لائیں اور نعتیہ کلام پیش فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کوئی انج دی نگری دس مینوں، کوئی انج دی نگری دس مینوں، جتھے زندگی دا اعتبار ہووے، کوئی انج دی نگری دس مینوں، جتے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غمخوار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، تے پیار دے بدلے پیار ہووے، چھڈ بلال انج دے وطناں نوں، جتے بندہ بندہ بیکار ہووے، دیوانے جو بھی منگ دینے اللہ ہی آپ دیندے نے، دیوانے جو بھی منگ دینے اللہ ہی آپ دیندے نے، تو بھی اس کو منگیا کر، تو بھی اس کو منگیا کر، وہاں بھی اے ہو کہندے نے، دیوانے جو بھی منگ دینے اللہ ہی آپ دیندے نے، دیوانے جو بھی منگ دینے اللہ ہی آپ دیندے نے، جڑے لمحے اللہ دے ذکر اور اس دی یاد وچ گزرن، جڑے لمحے اللہ دے ذکر اور اس دی یاد وچ گزرن، دلاں نوں چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے، دیوانے جو بھی منگ دینے اللہ ہی آپ دیندے نے، دیوانے جو بھی منگ دینے
اللہ ہی آپ دیندے نے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ سونا اکرم کماوے اللہ سونا اکرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ مدنی آوے اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اس مکھڑ نو جو تک لیندا اس مکھڑ نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہیں رہندا اونوں اپنا ہوش نہیں رہندا مٹھیاں گلاں نے شیما دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میں آقا دی نعت سناواں میں آقا دی نعت سناواں او دے شہر مدینے مر جاواں او دے شہر مدینے مر جاواں نہیں کوئی ریساں اوتے مرن تے جین دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں السلام علیکم ماشاءاللہ یہ تھے ثناخوان مصطفیٰ محترم جناب بلال عبدالقیوم صاحب ماشاءاللہ باہر آپ کی مسجد میں ملک پاکستان کے نامور شعراء اعظام ثناخوان مصطفیٰ عظیم ازوی سکالر خطابہ اعظام ملک بھر سے تشریف لا رہے ہیں ان کا استقبال کر رہا ہوں ماشاءاللہ آپ سٹیج پر زیارت فرما رہے ہیں غازی اسلام حضرت مولانا عبد الرزاق آبی صاحب امیر جماعت الحدیث ضلع فیصل آباد سینئر وائس چیئرمین بین المذاہب اور رواداری کونسل پاکستان اسی طرح عظیم ازبی سکالر محترم جناب قاری ذکاء الرحمان ذکی صاحب مدیر ذکاء القرآن کمیونٹی سینٹر سمندری روڈ ان کو اہلا و سہلا مرحبا کہتا ہوں اس کے ساتھ ساتھ ہمارے
پاک یوتھ لنک فیصل آباد کے نائب صدر محترم جناب شاعر اسلام ثناخوان مصطفیٰ محترم جناب حضرت مولانا ابو بکر صدیق یوسف صاحب وہ بھی تشریف لا چکے ہیں. اسی طرح محترم جناب قاری حسن عظیم صاحب ناظم اطلاعات جماعت پاک یوتھ لنک فیصل آباد، ان کو بھی گزارش ہے کہ اسٹیج پہ تشریف لائیں. مفتی جماعت حضرت مولانا مفتی حافظ احسان یوسف صاحب، ان کے ساتھ حضرت مولانا ابو ہریرہ یزدانی صاحب، ان کے ساتھ حضرت مولانا حافظ حنزلہ صاحب، ان کے ساتھ محترم جناب عمیر انصاری صاحب، اور ان کے ساتھ محترم جناب مزمل نویس صاحب، ان کی پوری ٹیم. ان کو اہلا و سہلا مرحبا کہتا ہوں اور اسٹیج پہ دعوت دیتا ہوں، اسٹیج پہ تشریف لائیں. اب آپ کے سامنے ثناخوان مصطفیٰ محترم جناب حافظ عبد الرحمن احسان صاحب تشریف لاتے ہیں اور نعتیہ کلام پیش کرتے ہیں. اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے، اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے، اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے. اللہ کلا مشکل آسان کر دا، اللہ کلا مشکل آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا. پیغام سارے جگ نوں پہنچاندے رہانگے، پیغام سارے جگ تے پہنچاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے، اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے. عبادت ایک رب دی طریقہ نبی دا، عبادت ایک رب دی طریقہ نبی دا، اسوائے حسنہ سلیقہ نبی دا، غیر شریک امتو ہٹاندے رہانگے، غیر شریک امتو ہٹاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے. دو عید لوکاں نوں حضور دسیے، اللہ نے جو دسیا ضرور دسیا، منائے جیویں آقا نے مناندے رہانگے، منائے جیویں آقا نے مناندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے. ہر نبی لوکاں نوں توحید دسیے، ہر نبی لوکاں نوں توحید دسیے، جنتاں نوں جان دی رسیت دسیے، بھلیاں نوں سدرائے پاندے رہانگے، بھلیاں نوں سدرائے پاندے رہانگے، توحید دیاں توحید سناندے رہانگے. سوہنے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، جگتے باہر آئیاں، جگتے باہر آئیاں، رب دا حبیب آیا، دکھیاں دی مارا لئیو بن کے طبیب آیا، ایڈیاں شانہ والا، ایڈیاں شانہ والا،
लाल कोई नहीं अल्लाह दी कसम जगते मिलदी मिसाल कोई नहीं सोहना नूरानी मुखरा सोहना नूरानी मुखरा चन्न शर्मावदा उंगली लावे चन्न टुकड़े हो जामदा सोहना नूरानी मुखरा चन्न शर्मावदा उंगली लावे चन्न टुकड़े हो जामदा एडियां शाना वाला एडियां शाना वाला ओ ना हुन लाल कोई नहीं अल्लाह दी कसम जगते मिलदी मिसाल कोई नहीं अल्लाह दी कसम जगते मिलदी मिसाल कोई नहीं रोंदे हसावन वाला रोंदे हसावन वाला उजड़े बसावन वाला दाई हलीमा दे ओ पग जगावन वाला रब नू मनावन वाला रब नू मनावन वाला इड्डा दीदार कोई नहीं अल्लाह दी कसम जगते मिलदी मिसाल कोई नहीं बन के तारीखियों में ज़िया आ गए बन के तारीखियों में ज़िया आ गए मुस्तफ़ा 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 आ गए मुस्तफ़ा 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 आ गए मुस्तफ़ा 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 आ गए गोद में लेके उनको कहे ऐसा दिया गोद में लेके उनको कहे ऐसा दिया देखिए हुस्न की देखिए हुस्न की इंतहा आ गए मुस्तफ़ा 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 आ गए माशाअल्लाह ये थे नन्ना मुन्ना नात का मोहतरम जनाब हाफिज अब्दुर्रहमान एहसान साहिब अब आपके सामने सना खान मुस्तफ़ा मोहतरम जनाब हाफिज हंजला जफर साहिब तशरीफ लाते हैं और नातिया कलाम पेश फरमाते हैं इंशाअल्लाह अपने मुख्तसर 2 मिनट की हाजिरी पेश फरमाएंगे मोहतरम जनाब हमारे फैसलाबाद से तशरीफ लाए हुए मेहमान हजरत मौलाना कारी अदरीस उनसे मुदवाना गुजारिश है वो अपने वफद के साथ तशरीफ लाए हैं अपने सेक्रेटरी के साथ आगे स्टेज पर तशरीफ ले आए इसी तरह मोहतरम जनाब भाई अब्दुल कद्दूर साहिब मदनपुरा से नाज़ मेहमानियात हैं जमात हदीस फैसलाबाद के आज की तकरीर को मुबारकबाद पेश करता हूँ इनसे गुजारिश है आगे तशरीफ लाएं इसी तरह मोहतरम जनाब मुजम्मल नवीन साहिब नाज़िम नशोई शाह जमात हदीस जिला फैसलाबाद उनसे गुजारिश है कि आपके लिए कुर्सी रखी गई है अल्लाह ताला आपको सेहत तंदुरुस्ती अता फरमाए आगे तशरीफ ले आए अपनी टीम के साथ ये मलक ज़ैनुल आबिदीन साहब सदर PYL गुलामाबाद इनसे गुजारिश है भाई मुआज साहिब सदर PYL मदनपुरा उनसे भी गुजारिश है आगे तशरीफ लाएं मोहतरम जनाब सनाबाद मुस्तफ़ा हाफिज हंजला जफर साहिब अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह दिन वांगू रोशन राता हिन दिन वांगू रोशन राता हिन किड्डा साफ किरदार नबी दा ते मियां आबद तेरा रब राखा तू करे इतबार नबी दा ते सारे जग विच चमका मारदा है
ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا کیسے سمجھیں گے تیری شان زمانے والے کیسے سمجھیں گے تیری شان زمانے والے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے سب سے اعلیٰ میرے آقا کے گھرانے والے سب سے اعلیٰ میرے آقا کے گھرانے والے پوری امت کو وہ فتنوں سے بچانے والے کیسے سمجھیں گے تیری شان زمانے والے السلام ماشاءاللہ یہ تھے ثنا خوان مصطفیٰ محترم جناب حافظ حنظلہ ظفر صاحب. اب آپ کے سامنے ثنا خوان مصطفیٰ محترم جناب بھائی عمیر انصاری صاحب، ان سے آگے گزارش ہے کہ 2 منٹ کی حاضری پیش فرمائیں گے، اپنا نعتیہ کلام پیش فرمائیں گے. عمیر انصاری صاحب، چیف آرگنائزر پاک یوتھ لنک ضلع فیصل آباد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دے خدا جان دے، رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، رب دی جنت نو رستہ ہے جاندا جیڑا، ساڈے مدنی نے سانو دسا چھوڑے آئے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، روز محشر جو رب نو منا جان دے، کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دے خدا جان دے، جس دی زلفاں نو واللیل آکھے خدا، جس دی زلفاں نو واللیل آکھے خدا، والقمر ہے پیشانی تے مکھ وضحا، نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ، نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ، اس دی تعریف قرآن سنا جان دے، کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دے خدا جان دے. السلام علیکم. ماشاءاللہ یہ تھے محترم جناب بھائی
عمیر انصاری صاحب پاک یوتھ لیگ کے یہ فائق نظر ہے۔ اسی طرح اب آپ کے سامنے تلاوت قرآن مجید کے لیے مختصر پیش کریں گے حافظ عبداللہ علی عبداللہ صاحب سمدری روڈ سے تشریف لائے ہیں۔ نمونہ حافظ قرآن ہے، ان کی حوصلہ افزائی کے لیے ان کی تلاوت قرآن مجید کروا رہے ہیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم۔ اب آپ کے سامنے ثنا خان مصطفیٰ نمونہ شاعر محترم جناب حافظ ثمامہ عبدالرزاق صاحب تشریف لاتے ہیں اور نبی پاک علیہ السلام کی شان میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرتے ہیں حافظ ثمامہ عبدالرزاق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انبیاء مقتدی مقتدا مصطفیٰ، انبیاء مقتدی مقتدا مصطفیٰ، ساری خلقت کے ہیں پیشوا مصطفیٰ، انبیاء مقتدی مقتدا مصطفیٰ، جس نے دیکھا وہی آپ کا ہو گیا، جس نے دیکھا وہی آپ کا ہو گیا، خوبرو چہرائے والضحیٰ مصطفیٰ، انبیاء مقتدی مقتدا مصطفیٰ، وہ گئے فلک پر قدسیوں نے کہا، وہ گئے فلک پر قدسیوں نے کہا، مرحبا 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 مصطفیٰ، گر نبی کوئی ہوتا تو ہوتا عمر، گر نبی کوئی ہوتا تو ہوتا عمر، یہ ہے فرمان خیر الورا مصطفیٰ، اب نبی کوئی دنیا میں آنا ہی نہیں، آپ پر ختم یہ سلسلہ مصطفیٰ۔ السلام علیکم۔ محفل ہندورات میں ہر ثنا خان مصطفیٰ بڑے چھوٹے اپنی حاضری پیش فرما رہے ہیں۔ اسی دوران ہماری آج کی محفل ہندورات میں تشریف لائے فیصل آباد کے معروف عالم دین حضرت مولانا قاری عارف صادق صاحب اوف چولہ خطیب اعظم چولہ فیصل آباد کے عظیم خطیب ہیں، ہم ان کو خوش آمدید کہتے ہیں۔ یہ حوصلہ افزائی کے لیے ہر محفل میں ہماری تشریف لاتے ہیں۔